دریم مسئله سجده چی چیزی که صحیح چوک پا گولا سجده صحیح می چیز پو چیز دبنا زمین پو سوئن سه که سجده جایز می سرسی دی زمین پو نبیوں ایت پیچیگان گامی که جایز نه دبی کنه تا چیز چی بخشی دبنا استثناء بید وانا دی زمین پو زمین پہ نبیوں ایت پی چیزات گامی که سجده جایز دیو گانا زیوین زبانا دیو دوسرے اول اہل سنت پونی یا وحابیونی غطی کا اشکال بید شیعونی دونو دوکرے جاکسانا پونی سی پیاق بید بود پرست کن نکون سوخی بود پرست کن هندونی بود کو سامن نجاکسے چیزر اللہ پیاق بید شیعونی سجدگاہ کو دونو جاکسانا پیاق بید تاخیر اشکال کونی یعنی غطی کا چی بس ایسا ایمیون تاخیر دوسرے میڈیا آزاد وانا دوسرے پتا کوئی قول الشيعي حقيقته يوم ان نكون زي الغلامي كون چه بيتيا دبينا يعني مثال چكتا ناسي مثال چك تقريبا 15 سال دور کو حج لا وخان کولا ول دبينا ماي کلاس فيلو چك پر کراچي پر ڈاکٹر چي ڈاکٹر عقيل نور موسى ده هو حج نسوس دين ده حج ولا سون كان حاجي عملا دت قرآن حمايل سوچينو كتاب هو يعني زبان غير دو یوتپی انمو مطلب کو گامی چک انمی دو مطلب کو گامی چک کتاب غا کھونے ہر حاجی تا مطلب 30 لاکھ حاجی لا دیوینو چی ہو زیوانا گاما ماتی خیر زیوانا دیوینو مسئلہ چک بدو انپا شیعونی سی زرد امیر المومنین پیغمبر پت صاحب سالیم مطمع زر اللہ اکھونے دیویر بیسی دیوی دلیل کو زیوانا دلیل کو حدیث گس حضرت عقیلی کنا امیر المومنین بات سن سے عقیلی کنا دو نقل بسه دیوینو چی ہو زمانا خدا سی وحیو علی کے بحب ستافین پا اما جبرائیل امین خیانت بسه پیغمبر لفنچو پیغمبر منبری کا یلسو علی منبری استعالی یلسو خدا سی کلتافین پا وحی علی لا اما جبرائیل سی چی بس او یا پیغمبر دوما چکنت دروخ سنا پیغمبر لوحیو پیغمبر لمی دیو فرنا شیعون چی بین زمان هر کار بالا خان الامین خان الامین خان الامین زیرمی یا اندازه بس یعنی مطمع سی پیاق مجا السلام علیکم ورحمت الله وبرکاتو زن مطمع چی زره الله اکبر الله اکبر الله اکبر زره جده دور کونی چی زره کونی سی زیوید خان الامین خان الدفقسوم هر پیاق بالا دو چیز یعنی جبرائیل امین خیانت بسپین جبرائیل امین خیانت بسپین جبرائیل امین خیانت بسپین زیوید دو مطمع حتى يتان چوک پستے دیو خان الامین کو چلے سے بھی وہ اما کھولی دی حساب کو ماتی کا شیعونی کا مختلف سے انزام مالا بیشیز بھی انزام یا جوکتیوں پتا کو آنا اینا کھتان چھلو وزیبی دو سے دو مدد کولا لیکن یعنی گچی ویسے سے کھولی سے انزام تھا وردی بھی کھولی سے دو چک کچین مسئلہ چک کو یہاں سے سجدہ گاشی کا سجدہ چاہبین کربلائی دو بھی کھا زبانا دی بھی صحیح بخاری حدیث نیسیو پیغمبر فی حقو سی کسل بیو سے جعلت لی الارض مسجدا و طهورا خدا استحمدات کو سی مالا ما پیغمبر لدی ارض کو روی زمین کو ارض کو پاکیزہ اور سجدگاہ قرارتا سے دی حدیث کوئی ونا ارض کو چیلا زیبین زیونتا پیغمبر حدیث کو ارض کو چیلا زیبین زیونتا اہل لغتی طرف مراجع بیارس یعنی دوسرا ماتی بالتی کڑے چک سے سنارے نا ماتانا بالتی لغات لچال ورگوس یا بالتی اونکان لا پلیار گوس اینا جودی بھی مطلب پوچین یورسو کو عربی کلمے انارے نا عرب پولت لیار گوس عربی دے لغات کو یا ڈکشنری دیو سے ماتانا حجتین وانا عرب پونی عرض پوچی لازر رہتے وانا عرض پوی تعریف پوینو یا زمین کو اور ایدی زمین نبیو بھائی چیزات گاملا دیولا عرض زیر بھی دو گوانا مطالع دلیل یعنی دو دلیل کو دیوی پیغمبر میں آپ کو کسال بھی اسے پہن عرض سجدگاہ ہی وانا حیاء سے عرض پہ کا سجدہ بھی بے عرض پہ چین جوانا تانا دوسرا دیوی نو گاما ہومنتا عرض پہ وینو تانا دوسرا چیزے ہو عرض پہ نو چیچی ہو جوانا گوخ سے سوئن میسے رسی جوانا بیاموئن سومی رسی اردوئن بجی رسی گچ زربایت پیدے اسومی اردوئن غیر سی آحق ضربیت پی تاجون گاما آواد جپسم آحق حاجون ماتنا چیزیں مادنیاتی مقصد بودوئی
دوسراتی شنجار زومه دا دیودن تو قیمتی دو پر قیمتی سایسایت رواسایت سنگ مرمر قسم کنیم دیوی کنا باغبو دوسراتی دیو تو آمد باغبو آخه کنی باغبو توس بی باغبو لا دوسه 25 روپیه باغبو چیکلا ایست باغبو چیکلا 25 روپیه آخه شهر کنه باغبو لا ده باغبوی کنه دیوی علاوه چراغ باجونی کنه چراغ پیا یو اینجوری تا یا باغبو توس بی دیوی کنه کسال میومد جاکارت अच्छा जगाट वो तिलतीर जगाट योजना सा देवी का संज्ञा ने तिलतीर सा सो ना मतलब थालदुम सो दूसरे थालदुम यो देवी का चीज़ है जवाना दो गेवा लगा है जवाना ता मतलब स्पाल्वो का जो चीज़ हो बैठा को गप तो सो से ना स्पाल्वो चौक खाटे अगर स्पाल्वो फिर भी अगर हरकत है तो खाटा नहीं है मम्मी अम्मा को थालदुम नहीं इन पा जो चीज़ स्पाल्वो का ले यहाँ से कोई चीज़ जोर लेता मतलब गप तो सो से ना चौक खाट देवी का ज्ञान है देवी अलावा मेंदोक को निकाल गया मेंदोक गुलाबी मेंदोक अम्मा गुलाबी मेंदोक का क्या तमें से वो चार्ज है वो डिस्कोरी मेंदोक का क्या मम्मी चले देवी ने शार्क यूरोपियन यार दूसरा सा शुद्ध सेना भी ऊपर चीज़ात गामी का क्या अम्मा जायद पे चीज़ पुना गुन मायद पे चीज़ पे है क्या मम्मी दो शार्क तना देवी ने चीज़ जायद पे चीज़ात कौन दूसरे का तंग से ज़ेबे वो पुशी कंगन ममेत अम्मा पुशी लोमाई कंगन यड़ी कंगन ममेत यड़ी लोमाई कंगन स्कोरी मेंदो कंगन ममेत चार्ज वो स्कोरी मेंदो वो स्कोर तुमत अच्छा पानी लोमाई कंगन ममेत उसे कराची दो रिपर एक चार्ज वो कौन इसे उसे फोले कंगन ममेत जू मैं जू उसे फोलो यार बालो इना जू दो हलवा दो दो साजिब زد جده واسه کلو زد کلو ما مندان ما دو جنبو نرم دو دوسه اوله ایران دونین ارگونی لومایی ارگونی çok taze o bilomo hatta ben çiğ mesele yaptı topamet ama dozo goli zara kere dedi ki sen Mehmet ama de juktu da ارگونی lomo çok olsa da mize valla dedi ki o se lomayı kasaya yok o se lomayı kanene lakin dize yot pe mevani kaduni kanene Mehmet so tana atanır suya kanene mamiyan buksu kanene mamiyan yani cazı bana buksu matana zahmet insani mize sonika de mendop kunika do yani ya o bari duse şini kan atala yani şi posiya yoncude stavju se ne bilmem mi dişaret pe nojude arz pochila zemin zevana ya so or ya savena bi mayet pe chizat kon diun arz zevi tana atana di bikasa chizalla de stavji shu bikasa atala yani kanson juli lomay kasa atala yani kanson sahabi kasa buksuk pe kasa atala yani kanson ole no ata ye gaya secda ahmet pa çok ya ole sahabi ka atala secda yani kanson बहरहाल दी चीज़ात को इन पर अल्लाह सजदा मियान मायत पे चीज़ और मियान मायत पे चीज़ पोज है और मियान मायत पे चीज़ पोयो दूसरे गुन मोना गुन मायत पे चीज़ पोना जायत पे चीज़ देवी अलावा मायात मसलन शू दुआ तेल दुआ दूसरे सेने भी मौजूद है अम्मा या पेट्रोल दुआ दूनिका मियान खानसो गुन वो तो शायद है मलबूसा जहाँ के मसाले गरी खसीने में मौजूद है अवाजो गुन बहुत ज़्यादा बंचा सुनता है जकायत चक्की है बिल्कुल या वो भले दूसरे अहले सुन्नत कौन या कारपेट पे खबे जुदे कारपेट पे खबे या कौन इधर होगा अम्मा मताना दे शास्तान पे मताना संगेन भी मस्जिद को लेने होगा जुदे शास्तान होगा प्लास्टिक में जो डब्बी शास्तान होगा ताकि ना कभी बड़ी होगा जुदे हाथ को लेने शास्तान दो दिन होगा या कोनी वहाँ या शास्तान पर भी जाए दिमाग शो से जाता है देखा दे पंजाब दो बड़ी बाकी कब बोले दूसरे दो तीन कोनी दे शास्तान को वजह से बस तीन से अब गए आज टॉप से ना चीज़ तो साहब वो कोई दवा रुआ वामे पिला चौक सीधा गशे वैसे रुमाल चाहते जो देन देवी ने कोनी देने दे शास्तान को तीन से जाता कोनी शोक का संज्ञा है शोक का संज्ञा मो शारद चिक नदरसे दो एक कार्टन यानी कपास दा चुया शोक मोंता यहाँ से चिगान लग चुया दुख प्लास्टिक अम्मा दी कपास लग चुया शोक को निका देवी का संज्ञान है शोक पर जैसा बेहतरीन सजदगा को चीन जवान करबला ये तुरबत को खाक शिफा को चीन बेहतरीन सजदगा को
دو مثلا دي بالله زرت دي بالله يا دوسرا مثلا في سجدة كون سجدة من نارنا أردوا من نارنا دي بالله دي سبزي بابزا فدوسرا لومانا ديوني كا أردوا من يعني أردوا ما ثب نارنا ديوني كا من صوت ثب نارنا أردوا كذا ما بيحسس يا سو غامي لچين جوانا تربته سيد الشهداء دو چا جوانا امام جعفر الصادق عليه الصلاه والسلام افضل الارض تربه سيد الشهداء ان السجود على تربه ابي عبد الله يخرق الحجب السبع امام حق كسل يوم بهترين سوچين جوانا تربه سيد الشهداء کربلا سوئی دو چاز ولا ان السجود دی تربت ابا عبد الله الحسینی کا اگر رمضان سی سجدہ بسنارے دی وسی زمانہ بهش نعمتی درمیان نیوت پیوت پی پرده بدون استخسفان دی تربت کربلا فضیلت ولا دیو دیوینو چیک تاکونی سے یا اشکال چتا یا اشکال پہ جواب دے دینا چاہتے ده اشکال کو دو ده کتاب شیعونی سی کربلائی تربت کو لے گنا دو انزرت تبرک انزرت کربلائی کا 72 شہداء میں تمت اور اکا جہنمیون کئی ہزاروں میں مرا ہے دو سیاہ میں یوں تو ده کتابا گامگری میں بلکہ جہنمی اس کہتے ہیں یہ کتاب چی وجہ فضیلت کو تھا یہ اشکال ہے مطالب کو اشکال میں چٹنی سو بلکہ چٹنی میں انہوں کھوں تھا دشمنی چھاپ کون اس کے تیو دیو لگاتی تھے وہ چی جواب یو چیزیں رو ماتا ہے جواب مایو نروے تابو گیا یا آپ میں تب دو تلاش چی میں انہوں جواب چی سال ورگوس دے انہوں جواب کو دو انداجو چاہزے وہ خاک شفالا خانہ کعبہ سے فخر بس کہ مجلس نارنا محبت الوحی وحی نازل کوئی ملسائی مجلس نا مسجود ملائکہ خانہ کعبی ملساو سے فخر بس یہ جو انگی طرف لگاما سے لوگ سے سجدہ بیت یہ جو انگا حضرت آدم میں چوک پدلک دنیا کا چوک پدلک ساتھی بھی منصوب ہوئی یا خانہ کعب ہوئی خانہ کعبی کا ناسا کی مشہور بس پر دو چو چی فخر بیانا خدای طرف نندیدہ ہوں خانہ کعبہ کیا شانس کیا ماسیوں شامتیس کا تکا کیا لیکن حل محول خیال من کی فضیلت کو یا زمین جیوہ تقسیمی دیتی دے زمین کو کربلائی کربلائی زمین کو دے شہداء کو نہیں دے وہ دونوں بھی دیل فضیلت دیتی زمینی رمضان میں زمین بھی جواب کو چینز ہے ونتا کبینا دینی جواب زمین مرگوش دیل پوچھس کا حدیث کو دے وقت یہاں چی جواب چی بھی دے سے دے وقت زمین بھی جواب کو کوئی نا دوسرے کی نہ تھا چھڑوی نمین آجو شیطان چھڑوی نمین انہا دوسرے مطا یا قرآن پہ نور بسیت پہ شیطان کو لکھا یا دیکھی سمیتا خدمت قلب آجو اصحاب کاف سکھیو انہا یا قلب کو لکھا یا شیطان کو لکھا وضو مبیا لپتا میں نہیں تھا یعنی میں جدے دوست چاہیے میں کھولو قرآن کو فضیلت خجاتی میں نے کی چھڑوی کئی میتا کوئی رہا تھا لپتا میں تو چاہ مانگے تھے قرآن وجہ سے قرآن آیت حسابی کا دوست چاہنا دیکھی بھی میتا سے یا شیطان پلیتی میتا کوئی خسا تھا وضو میں پلا پتا میں دیو نے سوچ کے یعنی ایک ہونا اگر دو خیون دارا نا دیوی نو دیو سوچ دے قرآن نو کی میتا کو من سوچ یا قرآن نو شیطان میتا کو من سوچ کربلائی زمین پہ گئے دے نجس کنوی صدے بھی نو آپ سو من سوچ دیو اشکال چی جواب وصلی اللہ علیہ محمد وآلہ